عند بارئڪم فتاب عليڪم انه هو. ڪشميري ڪونه آهيون جو اهي ننڍا کايل آهيون، پاڪستاني آهيون، پاڪستان ۾ هونداسين. ڏک ڏاڍو ٿيندو آ مونکي روئڻ ايندو آ ڪالي ڪالي پنهنجو. هتان کان وٺي توهان هوس تائين ڏسو ڪهڙا آهن اميرن جا بنگلا، سڀ مسڪين غريب آهن. گهرڙو ڏسي. اسان کي انصاف کپي، اسان کي غريب. هاء اجڙيل پنهنجو ويڙهو ڏسي. پير مظهر ڇا ٿو چئي، رفيق جمالي ڇا ٿو چئي، تک بينظير بستي ڏينداسين. ڪاڏي وئي بينظير بستي؟ هاء اجڙيل پنهنجو ويڙهو ڏسي. هن حڪومت اسان سان ظلم ڪيو آ، اسان جا گهر ڊاهي اسان کي پارڪون ٿي ٺاهي ڏي، اسان کي پارڪون ڪم اينديون. ڏک ڏاڍو ٿيندو. ننڍڙا صغير اسان جا ٻچا آهن، اسان جون مايون پورهيا ڪن تڏهن اسان جا گهر هلن. آ مونکي روئڻ ايندو آ ڪالي ڪالي پنهنجو گهرڙو ڏسي. قرآن جي صدقي اسان جي عدالت ڪيو، ڪهڙو وزير آيو هو، قرآن ڪتو باهه لڳندس، قرآن ايسا ڪڍيو روڊ تي ويٺا آهيون، ڪاٿي آهن اهي وڏيرا جيڪي ووٽ وٺڻ ايندا آهن. ظلم ڏسو، ناحق ڏسو، چوٿين تاريخ آيا اسان هڙتالون ڪيونسين، چوٿين تاريخ ميڊيا سڄي شاهد آ، چوٿين تاريخ اسان هڙتالون ڪيونسين، آواز اٿايوسين ته پير مظهر ڇا ٿو چئي، رفيق جمالي ڇا ٿو چئي، تک بينظير بستي ڏينداسين. ڪاڏي وئي بينظير بستي؟ 2 سال اڳي ڊاهين گهر، پوء ڇا ڪين هتي؟ پارڪ ٿا ٺاهين، ڪهڙي ڪم جا آهن پارڪ؟ منهنجا ڀاء، اسان جا ٻچڙا ويچارا اسان سان گڏ درپدر لڳا پيا آهن. ڪجهه قياس ڪيو، ڪجهه انصاف ڪيو. هتي اڌ ڍڪليون آهن، هتان کان وٺي توهان هوس تائين ڏسو ڪهڙا آهن اميرن جا بنگلا، سڀ مسڪين غريب آهن. نه ڪو دڪان آهي، نه ڪو هوٽل آهي، ڪجهه به ڪونهي ڪا. اسان غريب آهيون، صفا مسڪين. ڪلهه سان وٺي غريب آهيون، اسان جو انصاف ڪيو، اسان جو انصاف ڪيو، اسان کي غريب رنو زالو اسان جو پورهيا ڪيون سور کائي ڪاڏي وڃون؟ ٻچڙا بيروزگار لڳا ٺهن ٿا، ٽيون ڏينهن ٻچا بکون تي ٺهن پيا، اسان ڪاڏي وڃون؟ گهر به وڃون بکون تي وڃون. गुंडागर्दी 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 गुंडागर्दी। पाकिस्तान पाकिस्तान। कश्मीरी कोन आहियूं जो इहे नंढा खायल आहियूं, पाकिस्तानी आहियूं, पाकिस्तान में हूंदासीं। ॾिसो किथे था पार्क ठाहिनि, पार्क ठाहिनि त ठाहिण ॾियूं, कोन ठाहिण ॾींदासीं। ڪيو گهر ڊاهيو، اسان ان جي چوڻ تي ڊاهي 3 سال پير به ڪونه آيو، پوليس به ڪانه آئي، ڪير به ڪونه آيو. وري اسان 3 سال اسان ٺاهيا آهن قرض کڻي. اسان کي انصاف کپي، پير جو به کپي. عمران کي ٿو دخليون ڊاهيو، گهر نه ڊاهيو. نيٽ تي اچي پيو، اخبارن ۾ اچي پيو، هي سڀ ڪوڙ آهي ٿين جو، سڀني کي سڃاڻون ٿا. جي پيٽ ۾ پيا حرام پون، اسان حرام ڪونه کائينداسين. اسان کي حرام نه کپي، اسان کي پنهنجو حق حلال کپي. اسان جا مرد جيڪو مزدوري ڪن ٿا، اسان ان ۾ خوش آهيون نه، اسان کي ڇڏي ڏين نه. ووٽل مهل اسان جي ٿا اچن نه. سپريم ڪورٽ هاء ڪورٽ پاران جيڪو فيصلو ڏنو ويو ته غريبن جا اجها نه ڊاٿا وڃن، جسٽس اقبال ڪلهوڙي پاران اهو فيصلو ڏنو ويو، ان جي باوجود به هي جيڪو ڪارروائي ٿي پئي، ان تي توهان ڇا چوندو؟ هي ليگل انڪروچمينٽ آهي ان ايريگيشن پراپرٽيز تي، اهي آنربل هاء ڪورٽ جا ئي ڊائريڪشنس آهن، ٻي ڪا اسان کي روڪڻ جو يا اهڙو ڪو ڊائريڪشن نه آهي. مطلب هن مهل جيڪو هي آپريشن بند آهي، ان جو ڇا ڪارڻ آهي ۽ هي آپريشن جاري رهندو؟ جي ها، انشاء الله جاري رهندو، جيئن ڪليئر ٿي وڃي ٿو رستو ته جاري رهندو. هنن کي ڪو الٽرنيٽ حڪومت پاران يا ڊسٽرڪٽ گورنمينٽ پاران؟ اهو فار the time being اسان جي ناليج ۾ نه آهي ته ڪا اهڙي شيء ايز سچ اهڙي شيء ان پليس اهڙي اسان وٽ ته ڪانهي.